السلام ورحمة الله وبركاته. وبحقك شو تشو؟ الله قال السنة. الله قال السنة. ها. أيه. قرب شو قتل فين؟ الله قال السنة. الله قال السنة. مراي قوتين أيان مراي. كويس سبولي أقوم قوتين أيان. مرا غيب كان نقدين قرشيه ودن كنو فوق غيب قطنشين. إيوه. قرشيدو قاتل شقاله. الله قال سنة قرب شو قتل كينو مرة كويسة سبولي أقوم قوت يعني مرة فوق حكم صايف دعاية واحد توجي شيء حكم بيكون أنا حساب بيكون أنا حكم شو تشيش الله قال سنة قرب شو قتل كينو مرة كويسة سبولي أقوم قوت يعني مرة قيب كان نقدين قروح دي ودن كينا oo fooga gay ko tunsheen iyo warshada qaata shaqaale qeyladaanta dalkeena qeyladaanta dalkeena maray geeyeen quruumaha oo qaar kood ay ciitiraaf iyo jiritaankeena qiraan ma qiyaasi karaayo hawlihii ay qabteen hadii si aan kala qaado habluhu waa wadihii iyo halbowlaha dhiiga qayaaya oo qaadirkeen hagargaare qeyrkood way hormareen ee wax miyaad ka qabtaa odaygaagan qaluuf runtii waan kula qaatay oo arrinka waan u qusuuxay maxaad jiraa kalaas ku taash basti kalaanka wataa horta waa dad wanaagsan waa dad wanaagsan bastigay aan arooro inaa qoyska yegleelo qurba jooga dalkeena yaa inaa qoyska yelyeelo osh ayaa quluubtayda aan ku haystaa quluubta waxaan ku ore ma waxaa tiri waxaa laga go'ay in waxay gaari aalad loo soo diriyo waxba maqaarana ma u jiraanaysa ma gargaarka war ma waxaan wadaa raas dhurus inaan ka sameeyo hablaa qurba jooga yow waan ku kumaan afgarana waxaan ku ooyo hablaha qurba jooga haddaad qoysh ka qabto adigaaba qab weyne waxaan ku ooyo anigu ma garanaye hawsha aad wadee yaaday kugu geen ma garanaysh waxaan ku su'aalay xaasi dad noqon anigu xaasi meeshi haddii ay qoto jogtiyo haddii ay qurbo joogto hablu waa isku qiyeema haye xaggaad ii qabsad hosha aanba waan kuu qirayo hablaha qurbo joogu inay qaali yihiin qaali yihiin haw kastoo la qabto qarankeenu lahaa qabli baa habay ka qabtaan waa run waxaan laamiyay qaydan iskuulada la qorsheeyay qarashkii jeriga isnada ay ku shubeen waan gartay abaaraha darada lahee gobolada qaar dhib u geystayna quutiyada cunayeen qaynana jeer markiiba way soo qadimeen way soo qadimeen markaa waxaan ku ihaa adigu eliyo ma xoola badan baa wataa haayo anigu nin hantiilaa baanay oo maxaa hantidaad u hayd geelaygu waa shan iyo shan iyo toban halaad haye toddobo yar yartay haye adiguna waa shan iyo soddon haye dinatu marka loo sheego xisaabta iyadaana daba carar iyo adigu xagaa dagaxa si u sheegtay oo ma ila ma xishime qodan loogu shibeen wax xoo ay wadu ma goyni oo ma kuu kay qurqursan iyo sharaf ka laga saayo waani oo gaar bay noqoshaa ayay mar xasi ba tees ka sawir ku faanay be waan eegana dhagu mid qurqurjo oo noodan na qurqurjo ma tahay ma nagu soo bixiye waa xasi sala isku wada ruha salaam alaykum alaykum salaam xaalna hadda adeer anigu xanaanin wadada iska maraya ma garanaysa waan gartay marka waa kaa yaran waxa waxay tiri mawaali cusub ah adiga faraas iskula sheekaysanaya waa maxay haye ee taaga caawi baan sida adeere maxaa kugu dhaco aad la yaabayaa xaasidkii waxa waa darkiisii xaasidaya soomaa xaasid ma arkayni adoo aad hadlayun baan arkay bal maxaa jira waxaa adeer jiraa inkastoo hablu ay wax qabteen oo dalka ay kor u qaadeen oo wax la qiimaaba aynaan hayn sax sax waxaan ku ihi haddana anigu qasdi gaara wataa haye ma garatay inaan qoyska yeegleero hablaha qurba jooga ayaan qalbigayga ku haystay ee wax maay qabanaysaa oo qaar miyaad ka taqaan dad waaweynan adduunkaba la jaan qaadin baa la hadashay mar hore maadna weydiin warba helay dhaladaana soo doontay waa xaasi keeni lahaa qurba joog loo baanta qurba joogi haddaan keenaya ii keen taagnow arbi ku noo keenaya tii yaroo waxaan ku marabaho qurba joogiyo haalay gebigood oo beedka ku cad ayuu loo tagay waa kan meelay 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 qurba joogi waa ku meelay waa ku lan alaykum wa salaam alaykum maydinka qurba joogi haa haye haye absolutely warbu rama
How do you do? Warm hi. Dadkayaga jooga qurbaa. Qurbaa. Hadda waa qurbaa. Qurbaa. Dadkayaga jooga qurbaa. Ha. Qosha maanta la gaaray. Qosha maanta la gaaray. Qosha maanta la gaaro. La gaaray. Qarba meel u kaayaan. U kaayaan. Qaarada Yurub taa. Tabla maanta u baxay. U baxay. Hadda waa qaarada Yurub taa. Waa ay taas. Eeshiyada qarsoon. Afrikaankan qudhiisa. Anagaaba qabanayna. Waan garta. Qosha ayaguna wuxuu yahay. Ha. Ictiraafkan la waayay. إن داقت كسته وقلو سومالي لين اعتراف كذا حفيز كسته هي داقت كسته إن الباب كم قرعنو ها هذا اللي يقول به نين كان هنا واحد اللي بعنا دي تاور حول تامر هملة وتر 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 وريها وار وار ما كده اعتراف كده وار على كيوي على كيوي وار على كيوي وار على كيوي اعتراف قالي تاور حمله ونقول قرني أغيره وهذه كرمي وأنا كهاني وأريدك هنا قرب تشوك دواتين لكن قصدك يجوا بيدا بركو هرس سايل سايل بانك سايل نيوه سايل كم لقى تبيني يا بركو هوا كوسا ها حتى نو نايل قرب تشوك تبرك أصلا نايل دوانا تاور حملة وح نودي كنت لقى لينا نودي كأنه هرت اعترافك اعترافك سوى قرعنو الباب كيردي سوى تاعي أب يا أب يا أب يا أب يا أب يا وارد هاي هاي نكرجر متك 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 لو حنكون مدريا تالك هذا ركتا وحو مدينة يا دولة لها وسيب رعاية تاور حملة استقروا وقول كلام سوهيني وقول هيك ديجان كبا كتارها وعاقا حملك عوان تسنة مركز سوط تقان لبضو وحاوين نقول يا قول لباح بين نقول يا لباح بين نقول يا مركز هو هيد الله قاطي حتى ما أنيونا أنيونا وحبا إسلاف كرتين وايا حوش هذينا إن مركي هو رقم بتشو قم بكو كان لكن هو صبا وحسوس يوران دون تانا دقيقة دين يوحى كده حمير أيه تاقيرين أيه يلا كلام اللي دونا قرشة هاد ودكينا قضى بانك إقوماتي قالوا وضو ترون باو حق سايا نعم نعم ها أنا جايل بان لقى توبو وحوم باي قصايا قصتي جاي قو بايرا والله بايرا ها إلا يا ونو واسكو سعوني واسنا اتراب كيون والله إلا ونو واسنا اتراب كيون ها مادو دي جايسا شقا دي اعتراف كان لغو جرا هاوش اعتراف كتعايل كان حقا تنبي تنبايو دي جانينا قضو بان انا كو دارا يا قضو انا وحان لي ياي داد كينا شقيا يا او حقبتا داد باجرا هذا الدعكا وران اسكورنا يا او داد كادن اعتراف كينا بي ليين محاي زي دارا حافظ بيكا كينا ووو وار وحان ولينا هاي داد كا وح كينا اينو قرأ يستاغن وار ديميان يستاغن ورقاران باك لكن با ملاحا وحا كيداه ده هبلا تاور هاملي تيم كه تاور هاملي كيمي وحانو كوكورانا نقبال دهبا وحانو قردون تا تاريخ ده منا ترسو وحانو دلين والسلام عليكم ورحمة الله وبركاته لكيان ليلاوين الرنطة ده وكا الرنطة دو عرين عروس حتى بوا حتى ايوه اوه عرين عروس وي واد مقشين هل كان وحانكو هيا وهيستن اولي لادو تاور هيستن وحا عريي أبوان كليلادو يوسف أحمد عقايو واللحنكي أما وحا ساري وفنان كليلادو مصطفى عبد الله جاجالي وحا حتى هوي هوي موسي كذن عطكا كو قاضية وفنان كعانكا حتى عطكا وفنان محمد عثمان آذن قرح وهالكن شوقا ويسكو دبريتكي يا هبينتي يا سيم بالبلاشي إذا عدو ريكتا دوستي اشتيري يا همانتير كسو لوالا هسي لو كسو لويني حلبان آمنة يا تيم كلا صعدة إيه أنا نص ميني شلا يا وبيشو هيد لبيه طبعاً بيش استعد لبكوني يوم لحية طبعاً استمر كانوا سمي آمنة استمر كان آمنة وسمي إيربوت كارجي زي كسر دكتي أنا هكر كارو ما كنا نوانو صوتنا آمنة هاي I'm gonna go to the hospital.
Saacadda laga bilaabo intiraafkii ka waayay halkan
لاومينا حكومة كانوا عن كدرنا إن شاء الله وبدي الله كريم ونال السلام يا دمانتي السلام عليكم ورحمة الله وبركاته. وبين لبعض عبد الشيخ هنا. السلام عليكم ورحمة الله وبركاته. سيدو ولاكي شيخ واحد السلام يا تدوينها كسر قيب غي سيدو شرفت انا نوسو دوي ويكمدي هي من استياشا يو تذكر بدن سيدو قيمة يا قالا نوسو دوي واحد اوصو اد وسلام يا وزيرة قربتشوكا فاضمو او اد يا اد نولا شقيسي الى هرقيسة الى مداك هرقيسة سوى عنو هكتي هكذا نو كنتي نا إلاليسي نا لاشقيسي واحن كلو سلام يا سيدا ريد توك دير نو سو دوويين او سيدا شرف تلي نو سو دوويين سيدا دانوكو هدان ناي قولو داقر بچوك كومو داين كرنو وحي إميكا ماشا كدعي لكن واحن نو نقول نيسا عشر واحن هدا إنك سوى عامل قلي دورنتو أرنتان اعترافك إيو متانينتا إن بدن بأنو كسو شقينيني إلا لغس النوض بأنو كسو شقينيني مركا خاصة هان أنيقو كا حبين حسبيق ليدا الليبا باتيقا حسبيق شقالها يو آمينو يدونا كامسلا آخ حسبيق ليبا باتيقا حافظة تاو هاملتز أو لندن لندن وحي كأوتا اعتراف واحد كهشين تاو هاملتز كلية معها واحد كهشين لندن وحوي عاصمة إنجليزكا مركز سيدا وقادة واحد دون يا إنن إنين إنير شرحه وحي تهاي متانينتو يوحي أنو قبان دونو مركز أنو إنك سوي آمن قدي دونتو وحي لها يوحالا سنان الوضع غاقي دونو وحن تسالة دين سينا يا قربتشوكو هلكو كتاغن يهي سيدو وحيدين تاري لها يو انو يمي كبو وحيدين تارو ايدان اما ادوكتين اما ايدان لسعون وحوه يهي طوانكي سندو دو قدن بيهي ان عصبت هلكن معن ده يهي انيقا يو تيم كوبا ان بدن بانو كسور شقيني ان دووين كا وانو صادرنا وانو نبادينينا وحانو تماينينا ان عافمات وانو كشقينينا وحوه يغير كيدا او اي كمي تهي أودوينه أو أي كميتاي عينه أو أي كميتاي أو هكذا أودتاي عاصمات لكن أنا وبهنا وحيلا فربنا فربنا وحن مركها كده قرنى إنا عصبتها كديسنا قربتشو كديسي قربتشو كأيه دبده صادرة قربتشو كأيه الله شقي عصبتها كستاف كا ولي ما نبضينا وحوي مركها وحدين شيء هي قيمةها إليه مركها تذكر وحن الله اللي يقرض دعياسبرة يا قربتشو كأيه دبده شوكته ها إلا وينه مقالة دينا ها إلا وينه ماشي أكثر تان فرع الله شاقي انت هيدا بدنا وضا صعطة تيمكا وحانا نهي رد اما كبر باري اما كبر شاي انجريسكا ابياشي بيرهن ودن كتاقين لكن وحانا سنري ودن كيني كل نقطة مقالة ديني كل نقطة ماشي ابياشين كبر شاين كل نقطة كور دونا واحد سميسان وحكي بدلة دادكو دين عاسي وسي صعداني بل حد صوت هو مرو بماشي صوت هيك تكالي وحان دوني إن إن سي والالتنما أين ووضا شقينو و إذن كنا باهي دي فربطنايد أن نور شاكتين آد نغلا شقيسان و أدسكو دوبناتان و برعو أين نغطو وان سيدا وحيالا فربطن لأيدن كو قبطو dowladdu waxaan leeyahay ama xafiiska qorbajooga hadduu noqdo ama xafiiska foreign affairs ka hadduu noqdo wixii aanu keenno aanu soo dhicino burco waxaan doonaynaa inay naga caawisaan sidaan halkan u keenin lahayn maayna waddana soo xiriirayna wixii aanu diin qaban karno waan diin qabanayna waxaan la shaqeynaa xildhibaanada waxaan la shaqeynaa meerka waxaan la shaqeynaa barasaabka waxaan la shaqeynaa degmada aad iyo aad u mahadsantihiin بسم الله الحمد لله ان الهي با مهد له كلن كان خير كقبايس هو كان كاني ان دمانتي وردين سلام يا مدحت قرنك وان سلام يا دمانتود ان اوغو ريو وزيركا وزاره الدفاع فنتي وعي كلينتا
hadii lagu yiraahdo de inta ugu yara lagu oran karaa waxa weeye oo baahsan tahay ama magranaysay in uu de wax qabtay la tuso marka aad iyo aad iyo aad ugu mahadsan tihiin aad iyo aad ugu faraxsanahay runtii sida uu aan waan waxaanay u soo dhaweeyay niyad samida arintaasna iyaga waxay u kordhinaysaa tiimkan iyo cid kale la shaqeynaysayba inay u noqoto shidaal ay ku sii hawlgalaan oo intan in ka badan ay tragedy.